جیکب آباد ءَ چہ مزید رپورٹ کنگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات اے حوالے چے؟ جی بالکل، اے کستیں جیکب آباد ءِ علاقہ ایں، جڑیاں چوک ایں، کستیں موچی بستی ایں، مزنیں آبادی وارو کستیں ایریا، ہمیندا کستیں تقریباً گوستغیں یک سالا چہ ودھیک کستیں عرصہ گزرغ باوجود میونسپل انتظامیہ طرفا کستیں ہماندا کوئی کستیں صفائی ءِ کستیں انتظامات نہ بیغ وجہ ءَ کستیں وقتی علاقہ مکیناں کستیں شدید کستیں نعرے بازی کھزو، ہما کستیں مولاداد فاٹک بند کھزو، میونسپل انتظامیہ خلاف کستیں شدید کستیں ہما نعرے بازی کھزو۔ مظاہرین آئی ہمے گوشگا تقریباً ہمے گندگی وجہ ای کستیں مئے کستیں علاقہ مما کستیں روخ مخلوق کستیں موذی مرضاں تا کستیں مبتلا بیسیاں، تقریباً مزنیں تعداد ءَ مخلوق ہما دی کستیں ہیپاٹائٹس بی، سی بی، ہمیں علاوہ کستیں ہما کستیں الرجی مرضاں کستیں مبتلا، لیکن میونسپل انتظامیہ طرفا ای کستیں کوئی کستیں صفائی خاطرہ اقدامات نہ زیرغاں۔ جی۔ اور اے حوالے انتظامیہ چی گوشگی حوالے چی کہ آئی چی رد عمل داتا اے درگتا؟ جی بالکل، ما کوشش تو کھزیں وسی کستیں رابطہ کھنغے، لیکن ہمائی طرفا میونسپل انتظامیہ طرفا کستیں کوئی کستیں موقف اگا کستیں نیاختہ۔ مظاہرین علاقہ کستیں ہمیں کستیں موچی بستی بی یا جڑیا چوک بی، ہمیں کستیں تمام گنجان آبادی وارو ایریا انت۔ ہمیں موسی وشے گندوخان دے بدائنا، ہمیں کستیں، ہمیں چوک سرا کستیں گٹرائیں کستیں اوور فلو بیغ وجہ ای کستیں ہما دی نمازی مردم گزر وارو، ہما کستیں دگے کستیں مین دگے ہمیں ایریا گزر خاطرہ ہمان کستیں مزنیں کستیں مشکلاتان کستیں دیم دیگی کفغیں۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ تفصیلات دیگے واسطہ۔